والسلام على رسول الله. قال المؤلف رحمة الله عليه: فصل. هذا فصل. أبان كتابا كان جدكني فصلي. فصل جتشوني كلامه كلام دراتي ولدت دانس قبو كوان دراتي ولدت مناسبة قبو سنين فصل جدا. أسين در إني واهي استواء دبتي استواء أمو أرشي ولدت مناسبة قبا من رب سبحانه عرشي الرت له استواء كني عرشي ولين دبتما تناف استواء دبت جناني واحد دبي عرشي التانسي. والعرش في اللغة عرشي يجو لغة عربة كيستي سرير الملك سيري موتماتي سيري موتما قبتا كا موتما سنيني عرش. قال تعالى رب جري أي يوسف رب رفع أبويه على العرش ورفع قلفود يوسف أبويه سلمان على العرش عرش الرتي سر الرتي تيسو إساء ككرسي إساء كان الرتي رفع إساء أكانت ربي سبحانه ست عرشي جدي دبته كيسال لنا عرشي كأني إرتاه كموتما على فبتك فنا شرتي سيجتو بكا تيسو إسا كعرشي إسا كسري إسا. وقال عن ملكة سبأ ربنا جدي موتما سبأ إرة ولك عرش عظيم ولك إسيفته عرش سرين قدان سهيل كتون سين عرشي قدا كاكتو يسيفته جل رب سبحانه. عرشين قرآن كيسا دبتمته عرشين قرآن كيسا دبتمته تكو تا يوسفيت تانا مت ملكة بلكتو قرتي بيجي سبأ تبيجي يمن تانا مو عرش الرحمن سدي دبتمي عرشي سدين كي لم تمخلوقتي تقت خالقاتي جدا. أكنتان الرحمن على العرش استوى رب سبحانه عرش الرتل تهي تنافو عرش اللغات أكم فكات. وأما عرش الرحمن عرش الرحمن الذي استوى عليه كرحمن سائس الرقر التهي فهو إني عرش عرشي عظيم قد محيط مرسى بالمخلوقات ومتي فهو إني عرش عرشي عظيم قد محيط نانسا مرسى بالمخلوقات مخلوقاتي وهو أعلاها أكناك وهو عرش الرحمن أعلاها إرقرر مخلوقاتي إرقرر إرقرت الآن إر قلتها مخلوقاتي وأكبرها إرقد مخلوقاتي عرش الرحمن أعلاها مخلوقات وانفكاتا كإر أولي عرشي جيتشو عرشي أتش ونتو كلين انجرتو قمت علامة عرشي أول خلاص ربي مالي ونتو كلين انجرت مخلوقاتي كلين هنجرو تنافو مخلوقات وانفكاتا قوتو كإر أولي كإر غررو عرشي إر قد قرتي عرشي كما جاء كما في حديث أبي ذر رضي الله عنه أكم حديث بدر كيسر دفي أن النبي صلى الله عليه وسلم قال نبي جده ما السماوات السبع والأرضون السبع عند الكرسي إلا كحلقة ملقاة في أرض فلاة وإن فضل العرش على الكرسي كفضل الفلاة على تلك الحلقة. رسول عليه الصلاة والسلام حديث كان كيسة كان جدادي تقرتك بدر ريتي ما السماوات السبع فمن تربان انتان والأرضون السبع تجين تربان انتان عند الكرسي كرسي برتي سمين ترباني في دجين تربان انتاني. Illa ka halqatin, akka hamartii yookaan geengoo, mulqaatin, darbamtuu taate, fi ardi falaatin, dachii dirree keessatti. Illaa ka halqatin, akka hamartii yookaan geengoo, mulqaatin, darbamtuu taateti, fi ardi falaatin, dachii dirree keessatti. Fakkiif amma dachii dirree bal'aa keessa fuudhi hamartii wahii gartee, fakkiif geengoo sibiil wahii gartee akkas darbe. Tayyib. Geengoon xiqqaan kun, hamartiin xiqqaan kun mee dirree bal'oo tan keessa maal inni? Kun tokko hin taanedha. Dirreen bal'oon kun ammoo hamartii kana irra hagam bal'ata hagi hin qabu. Akkana. Samiif dachiin kursii keessatti akkasi. Fakkiif yoo ammaan tan shiliingii tokko sumuun tokko fuutee dirree keessatti darbitu. Shiliingii yookaan sumuun dirree keessatti darbitu. Shiliingiif sumuun yoo atin dirree keessatti darbitu, sumuni kun dirree keessa maa wa tokko hin taane, hin mul'atu iyyuu. Dirreen ammoo hagam gartee bal'ata. Sumuun kan irra yookaan shiliingii kan irra waan qabaatee miti. Samiif dachiin torbaan, samiin torbaan yoo walitti qaban ilaalu, walitti qabanii guutuu isii kursii keessa darbaan haggaafan shiliingii suniiti, hag sumuun suniiti yookaan haga martii suniiti jedhe Rasuulli alayhi salaatu wassalaam. وإن فضل العرش، bal'inni arshii، على الكرسي، kursii irratti، كفضل الفلاة، akka bal'inna dirreeti، على تلك الحلقة، giingoo sun irratti yookaan amartii sun irratti. Dirreen tuni hagam gaafan shiliingii yookaan gartee sumuun kana bal'atti. Hagam yookaan shiliingiif sumuun yookaan gartee amartiif giingoo bal'atti hagi hin qabudha. Hagi gaafan dirreen hamartii yookaan giingoo sun irra gartee bal'attu, arshiin hagasii kursii irra bal'atti. Subhaanallah. Mee waan kan tartiibi si ilaali. Dachiif samii fidi arshii keessa darbe. Haggaafan amartii yookaan giingoo tokkooti. Dachiif samii walitti kursii keessatti. Kursiin ammoo arshii keessatti hagum gaafan hamartiin dirree keessatti diqqaattee, dirreen gartee guddinaan hamartii tan gaafan irra bal'attu, akkasi gaafan arshiilleen bal'inaan kursii gartee irraa bal'ataa siin jedha. Subhaanallah. Samiif dachiin guddoo ati hin gartu sa'aatiin. Hagi isii hin been, bakki isiin itti dhaabatti hin been, guddinni isii hin been. Kursii keessatti akka shiliingii tokkotti. Kursiilleen ammoo arshii keessatti akka shiliingii tokkotti. Yoo akkana wakan guutummaatti caala. Arshii. Kanaafuu أكبرها. Irri guddaa makhluuqaata arshii rahman. Hadiisin dhufuu deema: لا يقدر قدره إلا الله. Rabbi malee hagisa wanti tokko illee gartee hin beeku. Haga arshii, guddinni arshii Rabbi malee wanni tokko illee gartee hin beeku jechuudha. Guddinni arshii melaal. Kursiin hagam bal'atu؟ وسع كرسيه السماوات والأرض. Kursiin Rahmaan. Kursiin Rahmaan dachiif samii irra bal'ateedha. Dachiif samiin kursii Rahmaan keessa shiliingii jedhu yookaan sumuun xiqqaa, waan xiqqaa tokko samiif dachiin kursii Rahmaan keessatti. Kursiin hagas bal'atu sun ammoo arshii keessatti innilleen haga sumuna yookaan haga amartii geengoo tokkooti jechuudha. Kanaafuu makhluuqaata guutuu wanni caalu arshii jechuudha. طيب، barsiisi. قال المؤلف رحمه الله في الرسالة العرشية. أبان كتاب رب رحمة سابا قدوتي كتاب إسا عرشية أجدم كيستي. عرشيان رسالة ديكو، وهي رسالة سن وان قرتي عرشي دبتي كابن تيمية رحمة الله عليه. قال المؤلف خجل قرتي ابن عثيمين، نمين نبان مؤلفين قرتي ابن تيمية. أصل كتابك ابن تيمية جن حموية كامو قبابستين جري ابن عثيمين رحمة الله عليه. كلام isa kan inni kitaaba arshiyyaa keessa dubbate, kitaabi sun waa'ee arshii qof dubbata. Asi gaafa waan sun naqqale. والحديث له طرق، حديثي قرتي كرا يدو قبا، حديث كرا يدو تهي. وقد رواه أبو حاتم وابن حبان في صحيحه. لغات تديس كان أبو حاتم ابن حبان وديس في صحيحه، صحيح قرتي سكيست، وأحمد في المسند، أحمد اللي مسند كيست وديس، وغيرهم. وريام اللي سام اللي جرو حديث كان علماء الدوتو وديس جچو. والكرسي في اللغة، كرسي اللغات، السرير وما يقعد عليه وما يقعد عليه. طيب، وانكم متن مو وانكم، بارك الله فيك، حاشية أكن. طيب. والكرسي كرسي في اللغة لغة السرير سر وما يقعد عليه وان غافن ارتاهمو وان ارتاهمو كنان غافن كرسي جدن akka barcuma jedhan jechu akka afaan keenyatti kanaan gaafan kursii jedhan. Na'am, yoo akkana siree waan ammallee gartee irtaahamu kanaan kursii jedhanii jechu. أما الكرسي كن لغة قرته. أما الكرسي الذي أضافه الله إلى نفسه، أما الكرسي كرسي الذي كرسي سن أضافه كأضافه الله كربي سركسي إلى نفسه قرب ساته، فهو إني موضع قدميه تعالى بك ميلا إسلامة بك غافن ميلا ميل قرت رحمن لما ميل قرت رحماني تيجر كرسين كن رب سبحانه قرأ لبو سات تركس، فهو إني موضع بك قدميه بك ميل سات بك ميلا رحمن سبحانه. أما ست في شغالين يعني بك ميلا جيتشون أكامل لا بك ميلا إيجي جدا أسمك جربت ما جنا وان برا لبو خجل أفتي جنانا كم نمي الدون جدو كرسين أرشي قدي إني أرشي أولي أكمل قافن ميلي إسا وكتون ميلي إسا قافن أكمل كرسي دها وسواسر نوكاتا بين رب سبحانه عرشي أولجرا إيجي سنة أمو قرتي كرسين بك ميلي ساتي خنافو أسن دبرين وارن قرتي بكيرسي في مام كانون قبتي كانوا من رقافان قبابة تاجت وكاتا بين. قال ابن عباس رضي الله عنهما ابن عباس جري رب سالة الرجالة توتي الكرسي كرسي موضع القدمين بكمل لمانتي والعرش عرش لا يقدر قدره هم بيكو هاجسا إلا الله عز وجل رب جباته والتيمالي حق عرشي نمي تقول نمي بيك جرو قدن عرشي قدري عرشي رب مالي ونتقول نبيك جرو مخلوقات سمي يواجم بيني دچي يوهاجسان بين دچي نيسات دابا سمي نيسات دابا تاجم بيني دا. طيب إيجا كرسي جرا كوقت الله إيجا سمو عرشي جرا كوكان بوتر تنافو عرشي مان مالي ونتقول لين قرتياجسا كندن ده. رواه الحاكم في المستدرك وقال إنه على شرطين حاكم كيست سوانجري حديث قرت شرطي روي مرفوعا والصواب أنه موقوف سلام الفؤمي والصواب سر أنه إني موقوف إني غافنا موقوفا جيتو موقوفي فان قرت بكيف فدابته أنا موقوف دني تنافو موقوف جون غافنا وانغما نبي الصلاة والسلام الفؤمي كان مبرئيس أنا موقوف دني حديثي موقوف مرفوع متي جيتو. وهذا المعنى الذي ذكره ابن عباس رضي الله عنهما في الكرسي وهذا المعنى معنى الذي معنى كوني ذكره كيس ديس رضي الله عنهما لكن الرجالة في الكرسي كأن كرسي كيست هو المشهور كانت بكما بين أهل السنة غرت ورسنة جدا قال كرسي موضع القدمين جيشو بكى ميلا. وكذا روي عن الحكم أنه العرش ضعيف لا يصح عنه وكذلك طيب والمحفوظ عنه كانت فنس الرحضمة كيس الرقرت محفوظة كان مبكيف معنى علمي لو كان معنى بالباس الرؤودي سنشاد وقابل شاد محفوظة والمستلقى معنى كان طيب ابن عباس الرؤودي فمي ولما تودي توك علمي جتشو تودي فمي توك مغرت موضوع القدمين جتشو تودي فمي جابا علمي تيكو ابن عباس الركاسي تودي فمو شادي أكاتم بهم موضوع القدمين كان كيس محفوظة كان مشادي جتشو وما روي عنه أن ونؤدي فم عباس العلم بكم ساجد كأودي فمسوني محفوظ يو كان ابن عباس أنه العلم أنه موضع القدمين محفوظ العلم جج شاذ لم يثبت إن سبني تنافو بارك الله فيك كرسي موضع القدمين كرسي موضع القدمين بكا من لما نسي وكذا وكذلك كمسني ما روي عن الحسن واني حسن الرفم أنه كرسي العرش عرش جيتشون النيس الرؤدي فمسلم ضعيف ضعيف لا عنه استرينته والرجاري حسن البصري الرؤدي كرسي عرش ما كرسي الرؤدي واني بكي في كرسي عرش فسن الرؤدي ضعيف صح عنه عن الرقافا سرنته حسن البصري قرتين ودي السنين. قاله ابن كثير رحمه الله تعالى يجكن قرتين ابن كثير تري ربي الرحمة ساب حقروتي يا كان بارك الله فيك كرسي كيس كن كان الدبات والرجال كرسي موضع القدمين والرجال كرسي عرش ما الرجال كرسي جتو كانت دورين سدي جافن كرسي القدمين هو المعروف بين أهل السنة. الكرسي موضع القدمين بكى من لمانتي من قرت رحمن لمان يجو كرسين. طيب كرسي عرش يجونه لا ضعيف حسن الرودي فمي كرسي علمي يجونه شاذ ابن عباس الرودي فمي غير محفوظ. كان عرشي اللي كرسي اللي أجيتني أسيت عرشي دوتي إيجاسي كرسي دبتي ونكوني وان دراتي ولد كده أنسكاب ديجي. كرسي القرآن كيسل توكو كرسي مخلوقاتي توكو خالقاتي. كان آية الكرسي كيسل دبتة مسيح كرسي ماواتي والأرض. سورة الصاد كيسل ربك نبي الله سليمان كيستي دبتي يجي على ألقينا على كرسيه جسدا وركما كرسي سارتي تركني ربي سبحانه كسنة سورة الصاد كيستي. كان القرآن كيست دبتم لمان توكو كمخلوقة توكو كخليجة وأن كرسي بارك الله فيك عرشي مجد. نعم إني قافن العرش استوى الملك وثم مرت تهيجدا. طيب قافك كست عرشي كن رسولي عليه السلام قوائم كبتي قائم يجون توبة قبل رسولي عليه السلام ساكي قرتي وياك يا ما فمن دوبتي درك يا ما كيسس تججو غغباسسون كيسن نمي غوتون غغبه نمي توكده غرتنام رب فسناها كنا نبي الله موسى أتوبة غرتي عرشي قبته دابتا أتوبة عرشي قبته دابتا إسي إني ندرة دمك وكاتي بفتمو مغاف غبينس غيا غرتي طورين غلط دي فمو تمي غرتي الدين بيني موسى أتوبة عرشي قبته دابتا جد كان عرشي أتوبة قبات كغيا طوري كغرتنا موسى ربي ليك خيرني جسون ربي سبحانه فلما تجلى رب وخر موسى صاعك الله موسى نجمك فينا ويسون غغبه توري سنين غلطي سادي فمي يسون غغبه ام ستين غغبدو جدامي غلطي سادي فمو مغرتنا درت ني بفتمو بينه تمو هو ينكه نبي الله موسى وتوب عرشي ابتا جريش انا هو كان عرش وتوب غبا أما اللي قرت ملائكة بات ويحمل عرش ربك فوقهم ثمانية يبكي بكي سانجل ثم أنا ملك موتما ذات موتما أكاتم موتما جتهم فكيفي أكان موه ونكوان معنوي كان باتم أي كان باتا يوم أنا ملكي أكوي عرشي ما أنا ملكي تتكمل تصوبك أبا أما اللي وكان عرشه على الماء جدا يوكبان عرشي ما أنا ملكي تتكمل بشان الرتها ما جننا وني بشان الرته وان ذات كابو كقام كابو أما ملكي ومعنوي من كم ونكون قوتون قرتي سامفا وريك إيكو تأويل باب ترى كأدلين ديمن أنا حديث والأبو يو كان عرشين مخلوق قد كمخلوقات قوتو أولي كمخلوقات قوتو إر قد كانت إن سورة قبات جراجة قبة جتشون وان قافن جنجفمي والدي فمو سماوات قبات جين قبة. Dachiilleen akkasumatti isiin kuraa tartiibum kanaan dubbiin deemtii jechuu. Kanaafuu baarakallahu fiika, wanni arshi akkam fakkaatti? Maaliif ennaa waqti guyyaa qiyaamaa gahan amma gartee samaayin nuuf oli. Samaayin tun waqtii isiin cabxeetiin jettu arshii gaafasi nuuf ol tahaa jechuu. Samaayin hin caccabte. Dassamaa'un shaqqat. Dassamaa'un faxarat. Kun guutuun gartee daara taatee akkasii. Samiin eegi suni malaayikaan gartee buhanii, malaayikaan samii keessa jiran samiirra hin buhan, samiin gartee hin cabxi. Guyya suni isiini hin babbaqatti, wanti tokkolleen gartee naftu. Eegasi gaafan arshiittuu nu ol tahaa jechuu. Wanni arshii baaraka fiika akkam fakkaatti? Barumsi keenya har'aa akkana. Wallaahu a'lam. Sallallahu wasallam ala nabiyyina Muhammad wa ala alihi wa ashabihi wa sallama ajma'in.